كاب استوديو إيري تي في زينا نفلم لنا زخبركم تعزبتنا كمي تمسيو نلوم قدام 24 حملة ساعة شعات تمشيس تدالوه هجراون أهجراون زينا زقرب لكم سامسون هايله مكتالكم بمعدام بغاندي نتبتاتو أفلم لومي بستجبره مرمراتات 4 زيجاتات بكورونا ملكافو كراغس كل سنة تفانيوم أبزوا قاش باركا بوفرة مهارون لمعات وتسيتها والصراحة يعمم اللون إرتراويان تقرادم تبشكلتا أبو وددر أولمبيكس طوكيو زتوابع وتسيتها مزقيبهم أب روسيا بحد قابار عمرور لعد حاد نطمح 5 مليون هكتار جاكات هميخوم بيت فرد نيجيريا عسرت قبنياتات كارسنا بحر نفس وقفهم عسرت خلط عامتات قريبهم يونسكو بعمباباتات بحر الزقيتو أو أستراليا نزركب كبابي كم عالماو مزقب ورشاخ سروز المخانا أميتهم لومي أب موشبي معكلات زوباتات معكلن دوبن بستقبري ناي لابراتوري مرمراتات 4 زيجاتات بكورونا فيروس ملكافهم ترقاقيت اللوم كابزيوم كلته أبس مرازوا معكل كلته دما أبعد غيح زبادوب توشيبهم تصنحيهم إذا خمسيلم كله أب هوسبيتالات تعاقبهم زاد لكن كجبر اللهم تصنحوا 10 حادة أبزوا معكل 10 أبزبادوب 10 أبزب عنصبة كلته دما أبزوبا دوبا وكحب حرب طال الله 33 زيجاتات حاويم تفاني مالهم بس مسرة طال الله أصرف كورونا فيروس استلخ بزيجاتات كسابلومي 6495 بس يحلهم 6280 كلتن كابزيوم حاويم مستفانو 33 بمستفليو 280 دما جنا أب هوسبيتالات تعاقبهم زركبيهم من يسرت عنا أب زباقاش باركان مبل 13 جزية بزكاير زلو وفرة مهارون لمعات بقندو أب معقاب ماين حمدن مقرابن زتكوري نتفتات يكايد كم زلو أو هادي نايت وفري ممهر هابتم قبر إيسوس مس إيرينا أب زقبرو قالم حتت قليتهم بدرجة زبان السلاسل زلو مدبات بزملكت ممهر هابتم لومي عمت أب شوعات الزباتات أب زقوم 10 خلت نقطات استوافورو خلت تشحين شوعات 250 تمهارو تشعين 10 كفلي أب متكال برستات مخصكواس أتكلتي مسرحك أناتاون دابياون زالاتات كثرتات كمون متسقان ترقياتات ينطفلهم 45 ميتاويت كابت غلالا بزحي تمهارو دك أنستيا مخوانن طايس دما أب كل النقطات بدمر 231 شح فرستات كتكلن كله 35 شح مترو زالاتات بأمنن 71 شح مترو قناتاو زالا بحامدن كسرح 5 شح مترو كترن 3 شح مترو قابلاو زالان كدالو كمون 57 شح مترو قناتاو زالا كتسقن مدب كم زلبريهم بزيكا زوفارو سدراسو وعاتن صقومات وغناتن ناي محجاز نطفتاتون كم زسلاسلو اتي زترخب حبريتا ينصر تساتفتو بوغونم مقدمهم اب ابيت تمرتهم زطريو مقرابن معقاب حمدن ماين لمدي ابتي وفري ببقعات كسرحو كم زحجزهم بمتقاس بحيال وني يعيو خمزلو غليصم از خمزيل كله تمهارو ابيات التمرتي بيشان دوتان بارنتو غون زكايدو زلو حمدن ماين ناي معقاب وفري بولنتهم دم كم زلغسو وكيل يرين حبيرم وهاد وفري تمهارون لمعات ابزو باغاش باركا ممهر هابتم قبر ايسوس موداتا زتكر زل فرستات تصديقو ابت زدل درجه نخبصح حزبن محداراتن ناي مكتتالون مكنخانون حلافنت وصدو التحساسيبهم مغوغد حانت ابرستي تريو برستا غراب اب مقتا زلو استواصو بتكي خصعب كاب زخل طعناو صقماتون كم تغلاغلاين تطقمتي سدرابيتات زغلصام بزعبازا لعل زبيتاوي استواصو زلو مغوغد حانت اب حبرتسبنا نمزرغح نزكايد زلو صعري وكيل يرينا يوناتان عبيه زدال وزيناو صبصابالو شام تولده كوربوي أب زوبا ماكل بفلاي أبتي قطراو كفال قطابيت ساعات اتون بمتأتتاو برست أقراب نمكتا بذكر زلو تعري زاقيت أستات 51 شح تكالبو مغوغو أدحانت تأتاتيوم نات مدبن معوات من محدار زوبا ماكل جنزباو دقف كمز قبره كفل حرشان مريت النايت زوبا حابيروم أب تغفلي حلافيت أهادو عبيت نابرا ويزرو تقويني عبيون يرينا بزهابتو حبريتام
أبنو الزباتات بريغ سرجغا قال نفحن قال خبابيتات أسمران بزتخايدة ناسلت أنتي سلطناتات شافنا تتكا من التكال بموقوقو أدحانت 9 ميتاويت كم زبات حق ليتام وخصاب حجي 51 شحابيل تسريح له نرجع 9% بزحنا لنا أبز قلت عملت كوا خنزازو مو تسفانيرنا جن بزي أقاتي مزل حمام كم تدليتنا خن سجو ما يكالنا زي أدرجع أمز زامينا دلنا متكال موقوقو أدحانت أبشعن شعات 209 كلتن بملكع فتنة أبعدتات عد سقدون وكدبان بمنيستر ساعاتن معدنن كم زجمر زتغسات ويزرت قويني منيستر حر الشعب كل تشح عمة مهرت بزتودة بملكعنا أستات 30 دقة أنستيو قبراو سلطنا سلزودة بزوحات عدتات زوا مأكل بحافشة أم برغاوات أدف زركبا درفو عرب ربع قلعي تمامعون تراديشن دما بفلاي تتكنت 5 خنا أرديام بقفيح كابل تشح عمة مرت جميرنا جي أب 4 إنه سان زباتاتنا جميرنا جمر كلنا نؤزوا بريخ نؤزوا قالا نفحي نؤزوا سرجاء كمون أسمرا ختما نؤزوا جميرنا الذي بمجمر ياخن جمر كلنا بعدل نقلعو بسوابنا بجت جميرنا مالتيو أب كل العدسات كأمزرقح جميرنا أب منبر جزء أنت كالبوم وجوجار حنت بمسرحن كجات من كاب صنح هالكي كم زرحنا زجلت أتتكمتي مونان مجوجار حنت بزيكاتي تريو برست أقرب أم مكتازل لو أستواصو بتكي خسعب كاب زغل عرتن كالت عنا وتجمعتن ون كم زجلاجلن حابيرن خابتك تذحن إقونومي أنجيت تذحن تصبغ يا خوتي تقع تصبغ ما شاء الله خموخ قصلتي أنا تصبغ يدوله بوجني أدحنت مجوجس كم شو ما أدحنتيو تكيه بلون صريو نتنا ديتات تعنا ديتاتن هتاناتن كا زتوحسيو مخنياتو اتناي قدم زنبره مجوجو فلوس لزنبره اتتك الحمد لله يوص أنت ديتات توم هتاناتون حزيلنهم سلازي سنكتا بزو حابت انهم تقام نيرو أدحانت مجوجو جن تكيبلون تعبيسيو معزو تعاتيو اتتكون لعلي زخيد تكيبلون سلازي نديتاتن هزاناتن تعنا يوحس مالتيو كالا اي انجيتي ودوني هادو عبيتنا برازوا ماكل قونتي نايمت التاو مجوجو أدحانت مدب سدرا بيتات بزلون تحستو زتمتاتنا مقبي بسرع نخزوتران افلوتن اب سنفلتطاوي امغاغبا نخعبيان حيال تعري كم زكايد يفلات أب وددر أولمبيكس طوكيو 2020 ساتفو زلو إيرتراويان تقرادمت بشكلتا أمانيال جبرز قابيهرن مرهاو قدسن لومي أب ساعاتات قدم أطريا بستخايدا وددر زتوابع وصيتا مزقيبام هابز 234 كيلومتر شفنن 128 تقرادمتي اتم 43 زي زازمو نايت ارغيا وددر رامانيال جبرز قابيهر مبل 5 مرهاو قدس دما مبل 55 ترتحيزم هابزن لعل 6 ساعات زقصل وددر إكوادورياوي ريتشارد كاراباز قداماي بلجيماوي وات فان آرت خالاي سلوفينياوي تاج باغاسار دما سالساي درجة بمحاز تشلمت ورقي برور النحاس الميداليات أولمبيكس طوكيو 2020 كوينام بمسرة وصي زل سليدا وددر ناي مجمريا تصلام أفريقاوي تقرادامي تبشكلتا أو ددرات أولمبيكس زخونت إيرتراويت مسانا دبساي زمت سوني 26 حاملة 137 كيلومتر أب الشفن نايت أرقيا وددر كتساتفيام كاب 23 حاملة خصاب شمونتن حاسا أب زكايد وددرات أولمبيكس طوكيو 2020 إيرترا أو ددرات أتلتيكس كردم بشكلتان محنباسن بدمر بعصر سلسته سبورتنياتاتيا كتساتف ባህላዊ ጉዳያት ህግደፍ ከም አካል ናይቱ ሙያው ዓቅሚ መንእስያት ስነ ጥበባውያን ከም ንምባል ዝውድቦ ስልጠናታት በአወሳሰአን አጻሐፋ ዛንታን ዘሰልጠኖም መንእስያት አምሪቆሎም ጋዜጠኛ ሳሙኤል ሀብተ ሚካኤል ዘዳለው ተሕስቶ ሚካኤል ሓድጉ ኮርቦይ ባህላዊ ጉዳያት ህግደፍ በወሳሰአን አጻሐፋ ዛንታን ንሓሙሽተ ወርሒ ዘሰልጠኖም 51 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 101 መንእስያት ሙያውያን ትማል 23 ሓምለ ኣመሪቖም እቲ ስልጠና ኣብ 3 ደረጃታት ማለት ረቂቕ ምእላይ ፊልምን ድራማን ኣወሳስኣ ፊልምን ድራማን ከምኡውን መሰረታዊ ኣጻሕፋ ዛንታ ተኸፋፊሉ ከም ተዋሃበ ኪላ ቲያትርን ፊልምን ኣቶ ኤፍሬም ካሕሳይ ነይርን ሓቢሩ ንሓሙሽተ ኣዋርሒ ዝኣክል
برقيق مقلاي بأصحاح درست بأواساس فيلم دراما كسلت نصنح مالو مالتي أزيهم ناي تمرتي دريد دلوهم سباتيهم توهبو زلوهم بزحف سبات رخيمنا هنا تبلي جاء مالتي أزيهم نفعت من أسيات يفريقهم زلو قرمان قدي تأكس للي توهبو رساسي تمرتقاء مصراني أجي نتا رساس كان حردي قريب كا صبق تصحيفه كاسلدي تقل تمرت دمسلو يلنا ولا أبانا ديكونه زكونه بروفيشنال ارتيست أبقدام دلو هذا صراحة مسرح قابو كبابي دلو كوليج كيرحق يوم زلابو إذا أنا خلابو ودلي بزي تمرت دخون نجار يلن ኣብቲ ንቕጥዕታት ምክልኻል ለበዳ ኮቪድ-19 ብዝኽብር ውሱን ተሳትፎን ኣገባብን ኣብ ሲነማ ሮማ ዝተኻየደ ስነ ስርዓት ጸብጻብ ዘቕረበት ስነ-ጥበባዊት ሄለን ተስፋይ እቲ ስልጠና ብክልሲ ሓሳብን ግብርን ዝተሰነየ ምንባሩ ብምጥቃስ ንዓበየ ዝመጽእ ዘሎ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ዝናድ ምዃኑ ገሊጻ ካብ 101 ተማሃሮ እተን 51 ደቂ ኣንስትዮ እየን እዚ ድማ ኣብ ምዕባይ ሞያን ፊልምን ድራማን ወሳኒ ተራኽም ዘለዎ ንምግማቱ ኣየጸግምን ካብ ተመረቕቲ መንሰይ ኣሌክሳንደር ዳንኤል ኣብ ዝሃቦ ርእይቶ ዝቐሰምዎ ስልጠና ንዝጸንሖም ፍልጠት ብምድራዕ ኣብ መጻኢ ዝሓሸ ዕዮ ከበርክቱ ከም ዝሕግዞም ብምሕባር ተመሳሰልቲ ስልጠናታት ምውዳብ ንዕቤትን ኣበርክቶን ናይቲ ዓውዲ መሰረታዊ ከም ዝኾነ ኣረዲዩ ዝተምሃርናዮን ብምእላይ ከመይ ጌርካ ከም ትጽሕፍ ራይቲን ከመይ ጌርካ ድማ ኣክት ትገብር ተዋሳኢ እንተን ዓውዲ ብዘይቀል ዓለም ስነ ጥበብ ናይ ኤርትራ ከምዛ ዓይነት ኮሌጃት ከምዛ ዓይነት ቤት ትምህርትታት ተኸፊተን እየን ንላዕሊ ገጾ ዝወፅእ እቲ ስነ ስርዓት ንውፅኢት ናይቲ ስልጠና ብዘንጸባርቕ ስነ ጥበባዊ ትሕዝቶ ማዕሪጉ ነይሩ ዝኸበርኩም ተዓዘብትና ዝስዕብ ኣህጉራዊ ዜና እዩ ምሳና ጽንሑ ኣብ ሩስያ ተኸሲቱ ብዘሎ ሓደጋ ባርዕ መሮር ልዕሊ 1.5 ሚልዮን ሄክታር ጫካ ከም እተሃመኸ መንግስታዊ ጸብጻባት ሃገር ሓቢሮም እቲ ኣብ ሰፊሕ ክፋልቲ ሃገር ተኸሲቱ ዘሎ ሓደጋ ገና ኣብ ትሕቲ ቁጥጥር ስለ ዘይወዓለ ዘውርዶ ዕንወት ክዛይድ ከም ዝኽእል እዩ ዝእመት ነቲ ባርዕ ንምግታእ ብሄሊኮፕተራት ዝተሰነዩ ልዕሊ 6500 ሰራሕተኛታት ዘዋፈረ መንግስቲ ሩስያ ተወሳኽቲ ኣባላት ሰራዊት ክዋፈሩ ኣዚዝሎም ኣብቲ ሓደጋ ተኸሲቱሉ ዘሎ ከባቢታት ንዝነብር ህዝቢ ናይ መጠንቀቕታ ሓበሬታ እውን ተመሓላሊፉሎም ኣብ ሩስያ ሓደጋ ባርዕ መሮር ክኽሰት እዚ ናይ ፈለማ እኳ እንተዘይኮነ ካብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ግና ብሰንኪ ዘይንቡር ዋዕይ እቲ ሓደጋ ዘውርዶ ኩሉ መደያዊ ዕንወት ከም ዝወሰኸ ጸብጻባት የረድኡ ላዕለዋይ ቤት ፍርዲ ናይጀርያ ን10 ገበነኛታት ቀርሰና ባሕሪ ነፍሲ ወከፎም 12 ዓመታት ክእሰሩ ፈሪዶም እቶም ዜጋታት ናይጀርያ ዝኾኑ ገበነኛታት ኣብ 2020 ናብ ወሽመጥ ጊኒ ኣብ ንግዲ ዝዋፈራ ንዝነበረት መርከብ ቻይና ብምጭዋይ ተኸሲሶም ኣብ ትሕቲ ቀይዲ ዝጸንሑ እዮም ብዘይካቲ ናይ ማእሰርቲ ፍርዲ ገንዘባዊ መቕጻዕቲ እውን ተበይንሎም ከም ዘሎ ላዕለዋይ ቤት ፍርዲ ናይጀርያ ኣፍሊጦም እቲ ውሳነ ኣብ ባሕሪ ዝካየድ ቀርሰና ንምግታእ እወታዊ ተራ ከም ዝህልዎ ላዕለዎት ሰብ መዚ ናይጀርያ ገምጋመም ሂቦም ኣብ ወሽመጥ ጊኒ ተርእዮታት ቀርሰና ብተደጋጋሚ ከም ዘጋጥም ዝሕብሩ ጸብጻባት መብዛሕትኡ ብናይጀርያውያን ከም ዝፍጸም ይጠቕሶም ኣብቲ ወሽመጥ ኣብዚ ዓመት እዚ ጥራይ 16 ተርእዮታት ቀርሰና ከም እተኸስተ ይሕበር ትካል ትምህርቲ ስነ ፍልጠትን ባህልን ውድብ ሕብራት ሃገራት ማለት ዩኔስኮ ነቲ ብግሬት ባሪየር ሪፍ ዝፍለጥ ብዕምባባታት ባሕሪ ዘጌፀ ኣብ ኣውስትሬልያ ዝርከብ ኣከባቢ ካብ ዓለማዊ መዝገብ ውርሻ ክስርዞ ምዃኑ ምእማቱ ካብ ተጣበቕቲ ኣከባቢ ኣውስትሬልያ ተቃውሞ ገጢምዎም ዩኔስኮ እቲ ኣከባቢ ብሰንኪ ክሊማዊ ምምዝባል ሓደጋ ዕንወት አንጸላልይዎ ከም ዘሎ ብምጥቃስ ኣብቲ መዝገብ ከኣልዮ ምዃኑ ካብ ዝሓለፈ ዋርሕ ከጠንቀቕ ጸኒሕሎም ኣውስትሬልያ ነቲ ኣከባቢ
ምዕቃብ ተራእት ጻወት ከም ዘየላዩ እቲ ኣህጉራዊ ውድብ ዝወቀስ ይኹን እምበር ትውጥን ፖለቲካዊ ድፊት ከም ዘለዎ ዝገልጹ ተጣባቕቲ ስነ ኣከባቢ ኣውስትራልያ እቲ ወሪዱ ዝበሃል ዘሎ ዕንወት ከም እተጋነነ ገሊጾም ዩኔስኮ ንምስራዝ ናይቲ መስሕብ በጻሕቲ ዝኾነ ኣከባቢ ብዝምልከት ዝመጽእ ዓመት ውሳኔ ክህብ ምዃኑ ሓቢሮሎም ብዕምባባታት ባሕሪ ዝወቀበን ልዕሊ 900 ደሴታት ዘለዎን ግሬት ባሪየር ሪፍ ኣብ 1981 ኣብ ዓለማዊ መዝገብ ውርሻ ከም ዝሰፈረ ጸብጻባት ይጠቕሶም ክኢላታት ንኹዕታ ቺለን ኣርጀንቲናን ቅድሚ 150 ሚልዮን ዓመታት ናይ ዝነበሩ ሓራግጽ ኣሰር ህይወት ከም ዝረኸቡ ፍሊጦም እቲ ኣሰር ህይወት ኣብ 2014 ኣብ ደቡባዊ ሸነኽ ቺሌ ኣብ ዘሎ ጎቦታት ከም እተረኽበን መጽናዕቲ ክካየደሉ ከም ጸንሐን ቶም ክኢላታት ሓቢሮም እቲ ርኽበት መበቆል ናይዞም ኣብዚ እዋን እዚ ዝነብሩ ዘለዉ ሓራግጽ ምእማት ሓጋዝ ምዃኑ ተገሊጹ ብዘይካዚ እዚ ሓድሽ ርኽበት ሓራግጽ ብኸመይ መንገዲ ናብ ምድረማያውያን ለመምቲ ከም እተለወጡ ንምጽናዕ ኣበርክቶ ከም ዝህልዎ ተሓቢሮም ኣብ ሃገራት ደቡባዊ ኣሜሪካ ኣሰር ህይወት ጥንታውያን ለመምቲ ብሓፈሻ ሓራግጽ ድማ ብፍላይ ብብዝሒ ከም ዝርከብ ክኢላታት ስነ ኹዕታ ይጠቕሱ በአሜሪካው ኩባንያ ሞዴርና ዝማዕበለ ኸታበት ኮቪድ-19 ኣብ ዕድመ ብጽሕናን ግርዝውናን ማለት ካብ 12 ክሳብ 17 ዓመት ንዝዕድሚኦም ክወሃብ በዓል መዚ ምሕደራ መድሃኒት ኤውሮጳዊ ሕብረት ፍቓድ ሂቦም እዚ ብናይ 4 ሳምንት ፍልሊ ኣብ ክልተ እብረት ዝወሃብ ክታበት ኣብ ኣገልግሎት ክውዕል ፍቓድ ምርካቡ እቲ ሕብረት ኣበጊስዎ ዘሎ ወፍረ ምዕዳል ክታበት ናብ መንእሰያት ንምስፍሑን ዘለዎ ትልሚ ክውን ኣብ ምግባር ልዑል ተራ ከም ዘለዎ እዮም ክኢላታት ዝሕብሮም ኤውሮጳዊ ሕብረት ኣብ ዝሓለፈ ወርሒ ጉንበት ብኩባንያ መፍረ መድሃኒት ፋይዘር ንዝማዕበለ ክታበት ተመሳሳሊ ፍቓድ መሃቢ ይዝከር ሓያለ ክኢላታት ሃብታማትን ኣፍረይቲ ክታበት ሃገራት ምዕራብን ኣብ ምምዕባል ንዝርከባ ሃገራት ዓልቦ ብዘይ መሃቦም አንጻር ትለበታ ንዝካየድ ዘሎ ኣህጉራዊ ጻዕሪ ከንቱ ገይርዎ ከም ዝርከብ እዮም ዝገልጾም እቶም ክኢላታት ምዕሩይን ዝተወሃሃደን ኣህጉራዊ ወፍረ ክታበት ከይተተግበረ ዓለምና ካብዚ ህይወት ሚልዮናት ዝቐዝፍ ዘሎ ቫይረስ ኣብ ዝሓፀረ እዋን ክትናገፍ ዘሎ ተኽእሎታት ጸቢብ ከም ዝኸውን የረድኦም ኣብ ክፍለ ሃገር መሃራሽትራ ህንዲ ንመዓልታት ዝቐጸለ ብርቱዕ ዝናብ ብዘስዓቦ ሓደጋታት ዕለቕለቕን ምህማም መሬትን ብውሑድ 130 ሰባት ከም ዝሞቱ ማዕከናት ዜና ቃሊሐን ኣብታ ክፍለ ሃገር ኣብ ወርሒ ሓምለ ካብ ታሪኽ ካብ ዝዝከር እቲ ዝለዓለ መጠን ዝናብ ከም እተመዝገበ እዮም ጸብጻባት ሜትሮሎጂ ዝገልጾም ሰራዊት ኣብ ዝካየድ ዘሎ ስራሓት ሲቪላዊ ድሕነት ተዋፊሩ ከም ዘሎ ዝጠቕሱ ጸብጻባት ገና ዝቐጽል ዘሎ ዝናብ ዝዓብለለ ኩነታት ኣየር ነቲ መስርሕ ኣጸንኪርዎ ከም ዘሎ ተሓቢሮም መስመራት መጓዓዝያ ሰፊሕ ክፋል ከተማ ሙምባይ ዝርከቦ ከባቢታት ክፍለ ሃገር መሃራሽትራ ንጥፈታቱ ተጎናዲቡ ከም ዘሎ ክሕበር እንከሎ ንሓደጋታት ዕለቕለቕን ምህማም መሬትን ተኣፋፊ ኣብ ዝኾነ ከባቢታት ዝነብሩ ክግዕዙ ትእዛዝ ተመሓላሊፍሎም ኣብ ህንዲ ብርቱዕ ዝናብ ዝጠንቁ ሓደጋታት ሰብኣውን ነዋታውን ክሳራታት ከውርድ እኳ እንተጸንሐ ናይ ሎሚ ዓመት ግን ኣዝዩ ከቢድ ከም ዝኾነ እዮም ክኢላታት ሜትሮሎጂ ዝገልጾም ኣብ ሰፊሕ ክፋል ዓለምና ዝምዝገብ ዘሎ ዘይንቡር ኩነታት ኣየርን ክብረ ወሰን ዝሓዘ ልዑል ሙቐትን ብርቱዕ ዝናብን ምውሳኽ ዓለማዊ ሙቐት ዝጠንቁ ክሊማዊ ምምዝባል ዘስዓቦ ምዃኑ እዮም ክኢላታት ተዓውዲ ዝገልጾም መንግስቲ ቻይና ከም መልሰ ግብሪ ስጉምቲ ምምሕዳር ፕረዚደንት ጆ ባይደን ናብ ልዕሊ 7 ሰብ መዝ ነበርን ኣሜሪካ ሓድሽ እገዳ ከም ዝወሰነ ፍሊጦም እቶም ጸሓፊ ንግዲ ነበር ዊልበር ሮዝ ዝርከቦም ኣብ ዝርዝር ናይቲ እገዳ ሰፊሮም ዘለው ሰብ መዛ ኣሜሪካ ናብ ቻይና ከይኣቱ ይኹን ምስ ቻይናውያን ኩባንያታትን ውልቀ ሰባትን ንግዳዊ ዝምድና ከይህልዎም ከም እተኣገዱ መንግስቲ ቻይና ትማል 23 ሓምለ ገሊጾም እዚ እገዳ እዚ መልሰ ግብሪ ናይቲ ብጉዳይ መንግስቲ ቻይና ኣብ ርእሰ ምምሕዳር ሆንግ ኮንግ ዘተኣታተወ ጸጥታዊ ሕግታት መንግስቲ ኣሜሪካ ቀረባ እዋን ናብ ልዕሊ ሓያሎ ሰብ መዚ ቻይና ዘንበሮ ምዃኑ ተሓቢሮም እዚ ሓድሽ እገዳታት ቻይና ምክትል ጸሓፊት ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ዌንዲ ሼርማን ናብ ከተማ ቤጂን ዑደት ብምክያድ ኣብ ምምሕያሽ ዝምድናታት ዘተኮረ ዝርርብ ክተካይድ ምዃና ኣብ ዝተቓልሓሉ ይስዕብ ዘሎ በዚ ድማ ዝምድና ክልቲአን ሃገራት ካብ ዘለዎን ላዕሊ እናሓርፈፈ ከይመጽእ ዘስግእ ምዃኑ ተንተንቲ ህሉ ኩነታት ይገልጹ
ዜና ንምዝዛም አርሳ ዜና ክንደግም لمو بستقبر مرمراتات 4 زيغاتات بكورونا ملكافم كراغص كله 33 تفانيهم ابغاش باركا بوفر تمهارون لمعات وصيتاو سراح يعممالو ኤርትራውያን ተቀዳደምቲ ብሽግለታ ውድድር ኦሎምፒክስ ቶኪዮ ዘተባብዑ ውፅኢታ መዝጊቦም ኣብ ሩስያ ብሓደጋ ባርዕ መሮ ልዕሊ 1.5 ሚልዮን ሄክታር ጫካ ተሃሚኹም ላዕለዋይ ቤት ፍርዲ ናይጀርያ 10 ገበነኛታት ቀርሰና ባሕሪ ነፍሲ ወከፎም 12 ዓመታት ፈሪዱ ዩኔስኮ ብዕምባባታት ባሕሪ ዘጌፀ ኣብ ኣውስትራልያ ዝርከብ ኣከባቢ ካብ ዓለማዊ መዝገብ ውርሻ ክስርዞ ምዃኑ ኣሚቶም ዜና ተፈፂሙሎ ብርክለይቲ